السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وصلنا لتمرين مهم مرتبط طبعا بالخصائص ديال الكوسينوس والسينوس. عندنا أول حاجة السؤال قال لهم مونطري كو أ إتيغا، وعندنا أ هي هادي. باش نبينوها عندنا دو ميثود، يا إما نبدا من هاد أ ونوصل لهادي اللي عندي هنايا، أو نبدا من هادي ونوصل لأ اللي عندي في الأول. إذا أول ميثود لي ميثود ساهلة هو أنني نبدا بهادي ونوصل لأ. يعني نبدا كوسينوس أو كاري دو إكس فوا 1 بلس 3 طونجون إكس موان 2 طونجون أو كاري دو إكس، لأن أغلبية التلامذ كتجيهم سهلة النشر أنهم يديفلوبي ماشي فاكتوريز، لأن إلا مشيت من أن هادي غنفاكتوريز. شنو غننشر كوسينوس أو كاري فوا 1 هي كوسينوس أو كاري دو إكس plus 3 tangent de x fois cosinus au carré de x moins 2 tangent au carré de x fois cosinus au carré de x. مزيان cosinus au carré de x plus 3 tangent عندنا كنعرفوها هي sinus de x sur cosinus de x fois cosinus au carré de x moins 2 كذلك هي sinus au carré de x sur cosinus au carré de x fois cosinus au carré de x. علاش عملت au carré لأن الطونجون هي سينوس على الكوسينوس، وإلا مشيت تعملت au carré هنايا خصني نعملها هنايا كاملة، يعني غنعطيها أنا البسط والماقل. إذا هنا عندي عملية الاختزال ولكن ماشي مضبوطة، لأن خصني نفكك كوسينوس إكس في كوسينوس إكس على كوسينوس إكس، ضروري نفكك لأن هنايا عندي كوسينوس إكس، هنايا كوسينوس أو كاري، هنا موان 2 سينوس أو كاري دو إكس فوا كوسينوس أو كاري دو إكس سور كوسينوس أو كاري دو إكس. هنا عملية الاختزال سامبليفيكاسيون، عفوا سامبليفيكاسيون هي يعني كنبسطو. إذن هنايا كوسينوس أو كاري دو إكس بلس هنا تحذف وحده تبقى لي 3 سينوس دو إكس سينوس دو إكس، هنا موان 2 سينوس أو كاري دو إكس. وطبعا هذه هي أ ديالي، ودابا عملت الطريقة ديال النشر. دابا نمر دوزيام ميثود. دوزيام ميثود هو أنني خصني نبدا بأ ونخرج لهادي اللي عندي هنا. غنبدا بأ هي كوسينوس أو كاري دو إكس بلس 3 كوسينوس دو إكس سينوس دو إكس moins 2 sinus au carré de x. هنا عندنا التعميل كوسينوس او كاري، اذا انا نعمل كوسينوس او كاري باش نحصل على هذيك اللي عندي تم. اذا نعمل كوسينوس او كاري دو اكس، هنا غتبقى لي 1 لان خديت كوسينوس او كاري، هنا ما عنديش كوسينوس او كاري، اذا غنقسم عليها على كوسينوس او كاري دو اكس. دائما ملي نعمل بشي حاجه وهي ما عنديش كنقسم عليها moins 2 sinus au carré de x sur كوسينوس او كاري دو اكس. طبعا الا ما عنديش في شي حد كنقسم عليها. هنا عندنا ثلاثه الحدود، الاولاني خدينا منه كوسينوس او كاري بقات لي واحد، هنا ما عنديش كوسينوس او كاري كنقسم عليها، وانا ما عنديش كوسينوس او كاري كنقسم عليها. اذا كوسينوس او كاري دو اكس 1 بلس 3 كوسينوس دو اكس سينوس دو اكس كوسينوس او كاري غنفككها باش نختزل كوسينوس دو اكس كوسينوس دو اكس موان 2 sinus de x sur cosinus de x tout au carré. Alors, on a cosinus au carré de x 1 plus 3 on a عملية اختزال غتبقى لي sinus de x sur cosinus de x هنا moins 2 sinus de x sur cosinus de x tout au carré. وحنا كنعرفو أن الطونجون هو sinus de x sur cosinus de x. إذا غنجي هنايا نعمل أ cosinus au carré de x facteur 1 plus 3 هذه هي الطونجون de x moins 2 هذه هي الطونجون au carré de x. احنا خرجنا الطريقة ديال الفاكتوريزاسيون والطريقة ديال الديفلوب. دابا نمرو للسؤال اللي مهم. قال لي en déterminant la valeur de a si tangent de x est égal à 1 plus racine de. مزيان، هنا عندي فقط tangent de x. هنا في a ديالي
عندي طونجون طونجون عندي كوسينوس. اذا ضروري خصني نجبر كوسينوس. اذا شنو غنعمل؟ غنبحث على الكوسينوس. عاد ديك الساعه تمشي نحسبها لان الطونجون سهله انني نعمل او كاري هنا، ولكن انا خصني نبحث على الكوسينوس ضروري. حنا عندنا واحد الخاصيه هاد العام عندنا هي 1 sur cosinus au carré de x est égal à 1 plus tangent au carré de x. مزيان. إذا دابا غنعوض طونجون بالقيمة ديالها. cosinus au carré de x est égal à 1 plus racine de tout au carré. إذا 1 sur cosinus au carré de x. حنا أصلا خصنا cosinus au carré de x ماشي cosinus de x. إلا جبرنا cosinus au carré صافي. إذا 1 plus هنا تطابق عامة 1 au carré plus 2 fois 1 fois racine 2 plus racine 2 au carré est égal à 1 plus 1 plus 2 racine 2 plus 2. إذا هادو مع بعضيهم صحاب عيطيني 4 plus 2 racine 2. هادي 1 sur cosinus au carré de x. alors هنا عندي هاد العدد مقسوم على واحد. أي عدد مقسوم على واحد غنقلب هاد العدد، وطبعا غنقلب حتى العدد الثاني باش نحصل على كوسينوس او كاري دو اكس. العدد الثاني 1 sur 4 plus 2 racine 2. مزيان. باش نحصل على كوسينوس او كاري مزيانه وسهله اش كنعمل؟ من الاحسن نزول الجذر من المقام، يعني غنضرب المرافق ديال 4 plus 2 racine 2 هو 4 moins 2 racine 2 وهنا 1 fois 4 moins 2 racine 2. alors المقام عيطيني 4 au carré moins 2 racine 2 au carré، والبسط عيطيني 4 moins 2 racine 2 لان الا ضربت في 1 ما يحصل حتى شي تغيير. هنا عيطيني 16 moins 2 racine 2 au carré هي 2 au carré fois racine 2 au carré هي 4 fois 2 هي 8. alors هنا 8 هنا 4 moins 2 racine 2 هنا 4 moins 2 racine 2 sur 8. هنا طبعا غنعمل ب 2 عطيني 2 moins racine 2 غتزول 2 من هنا، وهنا 4 هي 2 fois 2 غتبقى لي 2. هنايا 2 fois 4 alors اختزل 2 مع 2 غتبقى لي 2 moins racine 2 sur 4. هذه هي كوسينوس او كاري ديال اكس. اصلا حنا محتاجين كوسينوس او كاري دو اكس. الا كنا محتاجين كوسينوس دو اكس كنت غنحسب، ولكن انا محتاج كوسينوس او كاري ديال اكس. طبعا انا سبق لي حسبتها في اكزرسيس اللي قبل من هذا، خصكم ضروري تراجعوه حتى هو مهم بزاف. الوغ حصلنا على الكوسينوس اللي هو 2 cosinus de au carré de x هو 2 moins racine 2 sur 4. نجي نشوفوها صحيح 2 moins racine 2 sur 4 وهذاك. والطونجون عندنا هو 1 plus racine 2. الوغ دابا نعوضو في هي 2 moins racine 2 sur 4 fois 1 plus 3 fois 1 plus racine 2 moins 2 fois 1 plus racine 2 tout au carré. طبعا هذه حسبتها ما نعاودش نحسبها، ان الطونجون او كاري رانا حسبتها قبيله ملي كنت كنحسب كوسينوس اس 2. اذا هنايا نشر 3 fois 1 هي 3 plus 3 fois racine 2 3 racine 2 moins 2 fois هذه حسبناها متطابقه ما كدينا 3 الحدود حسبناها. هي هذه 1 plus 2 racine 2 plus 2 اللي هي 3 plus 2 racine 2. يعني 3 plus 2 racine 2. alors هنا عفوا هنايا 4 2 moins racine 2 sur 4. دابا غنبسط ما بداخل القوس 1 plus 3 اللي هي 4 plus 3 racine 2. طبعا هذا ماشي صاحبو هذا يعني ما كيتجمعوش. moins 2 fois 3 هي moins 6 moins 2 fois 2 racine 2 هي moins 4 racine 2. صافي. اذا هنا خصني نعمل الاقواس ضروري، انتم تعرفوا علاش، ان راه عندي نشر هنا. اذا 2 moins racine 2 sur 4 غنضربوها 4 moins 6 هي moins 2 3 racine 2 moins 4 racine 2 هي moins racine 2. alors هنا عندنا 2 moins racine 2 fois moins 2 moins racine 2. إذا هنايا 1 sur 4 بعدا غنفرق هادي نخليها ماشي مشكل.
نضربوا البسط في البسط والمقام في المقام. طبعا المقام هذا شكون غيكون؟ هو 1. الوغ إلا ضربنا المقام في المقام 4 فوا 1 هي 4. 2 موان راسين 2 فوا موان 2 موان راسين 2. هنا إلا عملت بموان 2 شنو غيحصل؟ 2 موان راسين 2. إلا عملت بموان 2 شنو غتبقى لي؟ فوا إلا عملت بموان إشارة اللي هي سالبة غتبقى لي داخل القوس 2 بلس راسين 2 سور 4. الوغ الضرب التبادلي غنجيبو موان هنايا 2 موان راسين 2 فوا 2 بلس راسين 2. ها علاش انا عملت هاد القضيه هادي؟ لان نحصل على ايدونتيتي رومارك ا موان بي فوا ا بلس بي اللي هي ا او كاري موان بي او كاري. الوغ غنتهناو من الجبر. هنايا موان ا او كاري موان بي او كاري هي 2 او كاري موان راسين 2 او كاري سور 4. الوغ موان 4 موان racine 2 au carré, il y a 2 sur 4. Moins 4 moins 2, il y a 2. Moins 2 sur 4. Moins 2 sur 4, عملية الاختزال. 2 il y a 2 fois 1. 4 il y a 2 fois 2. 2 مشات مع 2 كتبقى لي moins 1 sur 2. Alors A إلا عوضت طونجونت X بهاد العدد A خرجت لي moins 1 sur 2. طبعا هنايا كينتهي ليكزارسيس ديالنا. وطبعا اكزارسيس امبورطون خرجنا فيه تقريبا جميع الخصائص. بقاتنا الخاصيه كوسينوس او كاري بلس سينوس او كاري ما استخدمتهاش، واستخدمت النشر، استخدمت التعميل، بزاف د الحاجات. طبعا هنا كينتهي ليكزارسيس ديالنا، وشكرا على التتبع ديالكم.